السلام عليكم. شايفين الحادث هذا يا جماعة؟ الحادث هذا بلغت وسبب توفت طبعا عائلة كاملة الله يرحمهم، وكل السبب كل هالحادث طال عمرك بسبب هالحفرية هذه، بسبب هالحفرية. والله اني مبلغ عليها اكثر من 4 أو 5 مرات، 4 أو 5 مرات. هذا بالدائري الجديد هذه الحفرية، هذا هبوط في الزفلت. والله اني مبلغ اكثر. هذه انا اللي حطيتها، والله لقيتها من الشوارع البارحة الساعة 2 بالليل، وكنت خايف وحاس سبحان الله انه بيصير شيء، والنتيجة عائلة كاملة بسبب الإهمال. عائلة كاملة توفت بسبب إهمال أمانة الرياض. وهذا الهبوط، هذا هبوط في الزفلت. بلغت أكثر من مرة، بلغت المرور. والله اني موقف دورية المرور اترجاهم ساعة كاملة اقول شوفوا حل لاني كنت حاس سبحان الله العظيم. فعساهم ان شاء الله في رقبة امانة الرياض من اصغر مسؤول الى اكبر مسؤول. والله لا يوفق من تهاون، ابتداء من الامانة وقبلهم المقاول اللي اصلا الدائري هذا ما صار له 1.5 سنة. وزي ما انتم شايفين هذا الهبوط وهذا وضعه، وما نقول الا حسبي الله ونعم الوكيل. وانشروا المقطع يا اخوان لعله يوصل هذا. والله لا علامات ولا شيء، هذه ينقلونها في الشوارع الناس اللي الله يجزاهم خير. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम। ये वाक़या सऊदीया के शहर रियाद में पेश आया है, जहां एक पूरा ख़ानदान अपनी ज़िंदगी से हाथ धो बैठा है। हादसा सिर्फ रोड पर स्फल्ट यानी कि लुक बैठ जाने की वजह से पेश आया है। हालांकि इस रोड पर बने खड्डों की इत्तला आला हुकाम तक कई सऊदियों ने कई बार दी है, और अभी तक इन खड्डों की मरम्मत नहीं की गई है। यहाँ हम आपको बताते चलें कि ये सड़क रियाद के आर्मी एरिया के साथ साथ है, जो कि काफ़ी मखसूस एरिया है, और यहाँ पर सिक्योरिटी भी काफ़ी सख्त होती है।